میں سٹیج تے دعوت ݙیساں محمود احمد محمود کوں، جیڑھے شاگرد ہن جناب حیدر شیراز صاحب دے، جنہاں دی اڄ ݙوجھی کتاب دی تقریب رونمائی ہے۔ محمود احمد محمود۔ سب توں پہلے سارے دوستاں کوں سلام۔ تیݙے راہ دی لحظہ پینگھ اتے، تیݙے راہ دی لحظہ پینگھ اتے اساں جھوٹ اکھیں ٹر ویسوں۔ ٹک ٹاکیاں ٹک ٹک ہنجروں دے پا سوٹ اکھیں ٹر ویسوں۔ تیݙی بھال دے بھالے بھالیا ہن، اڄ نوٹ اکھیں ٹر ویسوں۔ محمود کجلوں کالیاں چا کالکوٹ اکھیں ٹر ویسوں۔ میں سئیں دی ہم سئیں میݙا ہا، سک سیت سہیلی میݙی ہئی۔ میں سئیں دی ہم سئیں میݙا ہا، سک سیت سہیلی میݙی ہئی۔ میں کھلدی ہم پھل کھلدے ہن، گلاب چنبیلی میݙی ہئی۔ ہتھ لے کے مینگھاں چمدیاں ہن، ہتھ نال ہتھیلی میݙی ہئی۔